Hello hello les amis, كدايرين لاباس عليكم؟ j'espère que vous allez bien. Non, ça va, اليوم صراحة c'est pas de bonne humeur كايناش مشا et tout. Donc c'est cool. Et sinon fait اليوم صايبت شعري je les ai lissés, معمول الفافير كنصايبو ديما جو بوكل من نهار تاتو. Et d'ailleurs اليوم on est le 19 janvier, ça fait pile poil un mois باش j'ai coupé mes cheveux et je sais pas واش لاحظتوها mais mes cheveux ont poussé. على الاقل غنكون جي غاني واحد 2 سنتيمتر. يلاه بدات كتبان مزيان دابا يلا كوبي لا شفتو. Et vraiment, mes cheveux ont poussé, guys. Je suis vraiment contente parce que je fais que ça allait avec étoile, vraiment. I'm happy with it. Et surtout qu'ils sont super healthy et shiny. Et j'aime beaucoup. Donc voilà, tu voulais قبيله دخلت شفت la vidéo ديال فاش je vous ai annoncé بلي انا قطعت شعري le reels et قلت oh my god شعري طوال ولا قاعد بطلينا. Les amis, merci beaucoup pour vos messages. Yallah, جلست هادي شويه جلست غادي نتكا. يلا j'ai mangé et je vais me faire une petite pause. وجلست كنقرا vos messages sur Insta et franchement صدمتوني كلكم. يعجبكم بزاف شعري هكا. Donc je savais pas qu'au Canada يعجبكم plus هكا يدي. انا franchement je préfère boucler parce que ça donne du volume et tout. هكا يقفل شي شويه mais j'aime bien. Et sinon en fait علاش ما كنتش درتو ليس avant parce que نهار قطيتو en fait on l'avait lissé ou on l'avait lissé au lisseur où j'avais presque détesté parce que c'était plat. Et d'ailleurs فاش درت لكم la vidéo ديال نيو لوك كلشي قال لي mais oh my god نويلا كيفاش tu as fait pour perdre ton volume فين مشى الفوليوم ديالك et tout. Et كنت كنقول ouais c'est parce que je les ai lissés au lisseur peut-être c'est pas tip top et tout mais du coup فاش je les ai lissés هكا بلا بروس وشوار bah voilà le résultat. Et franchement j'aime beaucoup. دابا غنولي نديرو ليه je pense plus souvent parce que يعجبني. Et pour الناس كيسولوني نويلا كي درتي طولتي شعرك انا tout simplement j'utilise mes produits et ديما le botox ديالي. Et sur le cuir chevelu, كندير un masque 2 fois par semaine. Vraiment que ça. Et aussi en fait جاتني واحد la question très spécifique حيت عرفتوني انا عندي كارون سان فير عندي لانيمي. قلت له هلا واش ما اثرتلكش على شعرك واش ما كيطيح لك شعرك ايتو. انا بيرسونيلمون الحمد لله ويا ربي تبقى هكا لانيمي ما اثرت ليش على شعري ستادير ولا مي زونغلو داكشي باسكو جو سي كو بزاف د الناس كيكون عندهم كارون سان فير كيطيح لهم شعرهم. انا je n'ai pas de problème. Je sais pas wesh c'est dû aux produits que j'utilise, même si normalement des trucs بحال هكا ما عندهمش علاقه بلي produits. Je sais pas c'est dû à quoi, mais l'anémie ديالي ما اثرتش لي على شعري et du coup انا personnellement je ne souffre pas de chute de cheveux. Et les amis, alors قلتلي دابا دخلت الحمام je me démaquiller et قلت علاش ما نبارطاجيش معكم la routine skin care ديالي الليل et surtout la routine démaquillage. Donc bah c'est parti let's go. Donc اول حاجه بعدا غادي نديرو هي غادي نشعيرنا باسكو يلا غسلنا اليوم مبغيناش يتزيت surtout كان بدا دغيا كيتزيت لي شعري دونك ما بغيناش يتزيت بلي سوان. Hop. Et غندوز le démaquillant. Donc le démaquillant que j'utilise هو هذا. Alors c'est un démaquillant que j'utilise depuis plusieurs mois. C'est le troisième pot هذا ديالي vraiment واكتشفتو ملي كنت في فرنسا. دونك ملي كنت في فرنسا كنخرج et هادي ça fait 2 ans et demi كنخرج ولا même 3 ans peut-être كنخرج وتيستيتو كيعجبني بزاف. Donc depuis je l'utilise et هذا c'est mon troisième pot هاد العام. Donc كيجي بحال هكا en fait c'est un baume que j'aime beaucoup et il démaquille super bien. سوري لا غادي تسمعوا مني باسكو راه الصالون كاين مع صحابو كيفاش كنكونوا كنلعبوا وارزون كنوض الحال في الدار با غير في التلفازه. دونك en fait c'est un baume كما كتشوفوا qui se transforme en huile qui va venir désincruster les impuretés le maquillage excellent pour les maquillages waterproof et tout. donc voilà غادي ندير هادشي كامل هنا في الماسكارا في الروج à lèvres et tout. بعد غادي نجي غير ندير الماء وكلشي غيهبط je me suis démaquillée totalement. Tada! Le démaquillage est fait. Donc d'abord en fait, alors درت démaquillant, on va dire غسلت وجهي بجل nettoyant ديال كلينيك. Et d'abord en fait غندير une lotion et la lotion que j'utilise d'abord هي la Olay-Henriksen. Après je كنستعمل صراحه les lotions بالكوتون. Donc soit je tapote بالفوطه soit tout simplement كندير ليها بحال هكا et je masse. لاخاطش ولات عندي لا بو سوبر ميغا سنسيبل دابا مع البرد et du coup des fois حتى بالفوطه même si je tapote فوطه ميكروفيبل ولا واخا هكاك كنحس بلي ما بو كتبدا تحرقني وكتبدا بحال سي ترو اغريسيف بوغ ال. داكشي علاش وليت كندير لا لوسيون غير بيديا بحال هكا. دونك دايوغ جوست ابري لي ستوري راه غادي نصور لكم برودوي بار برودوي باش الا بغيتو تشريوهم ولا الا بغيتو تخليوهم عندكم باسكو جو سي كو هكا ستوري مكيبانوش مزيان. الوغ فاش غندير هكا
غادي تلاحظوا بلي عندي حبيبات في الفورهيد هكا ما تيبانوش ولكن كيبانوا او ريليف اي سي الوغ هادي جوج خارجين هادشي كامل سي سو لابو وانا ما عمر كيخرج لي الحبوب نورمالمون هنايا ديما سي في هاد المناطق نيوما فاش كتخرج شي حاجه هنا صافي سوا دير كو يا quelque chose qui va pas ma santé soit que فاش صايبت حجباني هذيك نطرات بزاف et هاد اليامات en fait j'ai changé mon système alimentaire et mon corps me le fait savoir بات الحبوب دونك مازال en fait هلا mon corps مازال تعودت على لو نوفو سيستيم اليمونتير داكشي باش ندير هاد الحبوب دونك بور ايدي الحبيبات باش ما ينوضوش وباش يمشيو حالاتهم وهذا سا باس بوغ هاد الحبوب هادو ديال هاد لو جور هذا ديال الحبوب ماشي لاكني اي اوسي الحبوب ديال لا بافيت كندير هاد السيروم هذا ديال دي اورديناري سي لو سول برودوي دي اورديناري اللي عجبني عندي قشله هنايا حتى واحد ما عجبني من غير هذا باسكو جو تروف كو ديال دي اورديناري اي سون ترو هارش matin et soir. C'est un sérum niacinamide plus zinc. كامل كنعرفوا بلي الزنك مخير بوغ الحبيبات اي هذا بزاف ديال الناس كنعرفهم كيلبسوا لافافيت بزاف من نهار شراوه بداو كيستعملوا ils ont arrêté d'avoir دوك الحبوب ديال لا بافيت ولا دو موا فاش كتخرج شي حبوبه دو على بافيت دغيا كتمشي دونك انا هو هذا اللي جوتيليز ماتان اي سوار صراحه il aide beaucoup مازال ما مشاوش ليا كاع الحبوب اللي عندي هنا مي سا ايد بدا انا ما باقيش يخرجوا دونك فوالا هذا سي لو بريمير سيروم اللي كندير جوست ابري كنتبع ليه لو سيروم ديالي ولا لو تريتمون انتي تاش باش نعرفتوني المشكل كبير هو لي تاش دونك كنستعمل هذا لو ايفن بيتر كلينيكال دو شي كلينيك كو جو مونطر دوبي دابا تقريبا عام ما بدلتوش باسكو مازال ما لقيتش ان سيروم انتي تاش احسن منه بوغ اتر هونيت il est génial il est vraiment génial هذا السيروم je l'aime beaucoup غادي شويه طالع الثمن ولكن c'est un bon investissement pour votre peau il a besoin un sérum اللي غيدوز لكم quelques voilà بالكم je suis rouge c'est juste dû à au massage parce que انا كما قلت لكم ديال لا بو سونسيبل كنقيسها كتحمر دونك جوست ابري غنتبع لا كريم هيدراتانتي سي لا اولين ريسين توجور دو لا ميم غام ديال هذا شو دو تيستي هاد لا غام مازال ما قدرتش صراحه ندوي لكم بزاف عليها لحقاش مازال الى بيريود دو تيست دونك ان شاء الله فاش نسالي لا كريم فاش يبان لي ان ريزولتا دو اوف غنوريه لكم مي بور لانستون جي با دو ريزولتا سي اون كريم هيدراتانت كي دون دو غلو مي ما زي ما جاتني سي ان تروك دو اوف دونك فوالا مي راني متبعاها ديما تيساع سكين كير هير كير اكسترا وتعطيو واحد ديال الوقت pour vraiment voir les vrais résultats voilà ça fait je masse ومن بعد غندوزو le contour des yeux contour des yeux le clinique all about eyes صراحه فرانشمون contour des yeux انا pour l'instant مازال ما كان زعما كناخذ شي واحد سبيسيفيك كناخذ contour des yeux hydratant anti poche c'est tout زعما فوالا ما هذا يديني انتي ريد ني كوك سوسوا مازال صراحه ما بديتش كندير الكريم انتي ريد جو بونس حتى نفوت ديك 25 عام عاد نبدا زاد دابا واحدين غير مع لي سيكاتريس ولكن صافي هانتوما كيما شفتوا هذه فريمون هي لا روتين ديالي سكين كير ديال الليل مازال ما ساليتش مي غروسو مودو سي ça me prend 5 minutes chrono vraiment et عارفه بلي بزاف ديال الناس كي اكزو على لا سكين كير روتين ديال الليل باسكو كتكونوا سواء عيانين ولا مي فريمون لا سا برون با دو طون et votre peau va vous le rendre الا ساليتو فيها surtout فاش غادي نبداو نكبروا الا كنتو vous hydratez bien votre peau vous utilisez les bons produits غتطها لكم ما غاديش تصرف دغيا alors l'avant dernière étape هي هذا ديال ماريو باديسكو اللي جو utiliser sur les gros boutons في الفورهيد اللي كيبانوا لكم باش يعاوني انني نشفهم دونك ان فيت كناخذ كيو تيب وكنخشيه حتى الداخل كنهز ديك لا ماتيير الغوز كنجي نحطها فوق لي بوطون شفتوا يلا الدراري شريونا الدراري هادو ولاو ساكنين معايا في الدار فوالا شنو صافي سي تو فوالا دابا درت عليهم كاملين قال لي نايض غير شي شويه كندير فوقو دونك سي بون دابا ابري ان فيت كناخذ هذا ديال ايما بيوتي سي ان سبراي دو فلورال و جو فيان ajouter la petite touche finale ça fait pour bien hydrater la peau et pour bien sceller les produits اللي درت في la peau ديالي
ولقد انتهينا. Vraiment c'est trop facile, c'est trop rapide. ما باقيش تكزور على بو ديالكم ولا شعركم. لو بوندو غادي نخليه حتى يشوف هادشي مزيان. عاد نطلق شعري et du coup انا غادي نمشي نرتاح. جو علي تشيلي il est 19h. نمشي نرتاح ونتفرج في Vampire Diaries. نخليكم جو في دي بيزو. كنبغيكم بزاف كنحماق عليكم. قبل ما نمشي غنجاوب على اون كيسيون رابيد باسكو هاد ليامات بدا بزاف الناس دخلوا لنا الكونت. اي دايوغ مرحبا بكم. جو فريمون كونطونط اننا غاديين كنتزادوا غاديين كنتكاثروا اي صافي فريمون بليزير. دونك بور توت لي بيرسون اللي سولوني شنو هي الخدمه ديالي هادي فريمون سؤال صعيب لحقاش انا براسي ما كنعرفش نقول شنو هي الخدمه ديالي parce que je suis un peu multicasquette. Je suis youtubeuse, je suis instagrammeuse, je suis créatrice de contenu. الخدمه الاولى. الخدمه الثانيه عندها علاقه بما propre entreprise. Donc j'ai mon entreprise de cosmétiques capillaires et à part Anani, the owner ou the founder, je suis aussi en fait force mon entreprise il y a développement et création de nouveaux produits. Donc je m'occupe essentiellement de ça. Je fais que du développement produit et à peu près très bonne avec un peu de stratégie marketing et un peu de management des réseaux sociaux. Mais grosso modo c'est ça. On va dire un petit plus développement produit.